الله يتوفى يركبال الأنفس نفسوችን يركبال متى حين موتها يموتجلت ستموت እሱ ነው የሚረከባት ያ ሰላም የት ነው የምትሄደው عند ربها ስትሞት ነፍሳችን የት ሄደች ብለህ አትጨነቅ ነፍስ የት ነው የሚሄደው ጌታዋ ጋር ነው ምናልባት አሁን ተኝቶ የተነሳ እንቅልፍ ከሰከንድ በኋላ ከደቂቃ በኋላ ተነስቶ ሊሞት እኮ ይሆናል ግን ያቺ የቀረችውን እንትን መጨረስ አለበት የሰው ልጅ አጀሉ ሳይጨርስ ምንም ነገር አይገለውም ምንም ነገር እኮ ነው የመጨረሻ አረመን የጠላቱ ፊት ለፊት መሳሪያ ይዞ ታንክ ይዞ ቢቀጠቅጠው አይሞትም አየ ሶላት ያለፈበት እንቅልፍ ላይ ተጠቅመው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰውን እንዴት እንዳስተማሩት አላህ ሲፈልግ ሩሃችሁን ወሰደ ሲፈልግ ደግሞ መለሰላችሁ አሉ በቃ ይሄ ነው አለቀ ይሄ ጥፋት በዚህ በተራ እርምጃ ታለፈ ግን አስተምረውበት አያችሁ አላህ ነው አላሁ يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها يا بلال قالوا بلال قالوا قم فأذن بالناس بالصلاة يقرأ لي يالتنسى ينار الله أذان أرقنا قسك سون ሁሉ አሉ سبسكرايب بمرق ቤተሰብ ይሁኑ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وحسن العاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى لنفسه كذيبها لا قرآن تكتلو ممرياون أكبرو تمهرتون سمتو كأنهم مسمر يازسو لراسونو من اهتدى فلنفسه بزو سو مسجد مسؤوم لزمدو لسو لوغانو لغربيت ميمسلو سؤال من اهتدى هداياني هذا سو ميتقمو لراسونو من اهتدى بالحق والقرآن فلنفسه انبيالس ومن ضل يتساسات فإنما يضل عليها بنفس لاينو ميتأمو راسون نمي قداو انجي ليلا ما اننم اي قدام إنا وما أنت عليهم بوكيل أنت ينسو وكيل عيد الله وكيل نو بأمارنيا وكيل نو يبالو ما أنت عليهم بوكيل النسون منم ينسو قداي أنتن أي ملكتهم ينسون وانجل أتتطيق بتم بنسو طفات أتتطيقم قل مجمريا من بلوان إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق مالت ما استمر قنا اللبه مالتون سان نستمر بيساساتو يراساتشو قداينو إنيا من أقبان عيبالم كاستمرك بوهالا دمو هدايا لمن التقبلهم تبله التيق الله بله مسقاتم يلبه ما عليك إلا البلاغ كمنقر كما درس وجي أنت منهم يلبهم እንኳን አንተ ነብያቶች ከማድረስ ያለፈ ምንም ያረጉት ነገር የለም እንደውም አፋ አንተ تكره الناس حتى يكونوا مؤمنين ይላቸዋል ለመሆኑ አንተ ህዝቦችን ታስገድዳለህ አማኞች እንዲሆኑ አፋ አንተ تكره الناس وبالحق أنزلناه وبالحق نزل بأونتنا يوردنو بأونتنا يوردوم كذي أساتشو من على وما أرسلناك إلا مبشرا ونذيرا أنتن أسفراري أبصاري أرجننجي كذي بلاي يجعنك نبه نجر اللم وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ ይሄ ቁርአን ወደኔ የተወረደው በሱ ላስፈራራችሁና የደረሰው ሰው ሁሉ ሊያስፈራራበት ነው ومن بلغ ማለት ولينذر من بلغ به የደረሰውም ይሄን በዚህ ሊያስተምርበት ነው ሂዳያ ለራስ ነው መጥመምም እንደዚሁ ነው إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا إنيا من قدونا سايتنال كذيبها لا
አመስጋኝ ከሆነ መንገዱን ይዞ ይቀጥላል መንገዱ አላስፈልገው ብሎ የተወ ደግሞ ምንም የለበትም ምን አለብን እኔ አንተ አስተማሪ ካስተማርክ ሌላ ምን አርግ ትባላለህ ነው ومن ضل فإنما يضل عليها وما أنا عليكم بوكيل سورة يونس ላይ እሳቸው እንዲናገሩ አርጓቸዋል قل يا أيها الناس قد جاءكم الحق من ربكم فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنا عليكم بوكيل بل إلى بوتا وما أنا عليكم بحفيظ يا رسول عليه الصلاة والسلام ኃላፊነት ማስከም አስተማር ድረስ ነው ዳዒዎችም እንደዚሁ ዑለማዎችም አስተማሪዎችም ወላጆችም መምህራንም ኃላፊነታቸው እስከ መንገር ድረስ ነው እንጂ ከዚያ በላይ ለምን የልጅ አላስተካከልከው አይጠየቁ በየትምህርት ቤቱ ወላጅ ለራሱ ያቃተውን ማስተካከል ያቃተውን ተማሪ ሄዶ ትምህርት ቤቱ ላይ ይደነፋል አንተ ቤትህ 5 ልጅ 4 ልጅ ማስተካከል ያልቻልክ እንዴት ነው እዚህ 500 ተማሪ ትምህርት ቤቱ አንድ ላይ ሌባው ምኑ ማብሎ በተሰበሰበበት ሊያስተካክል የሚችለው وما أنت عليهم بوكيل وما أنا عليكم بحفيظ وما أنا عليكم بوكيل ይሄ አንቀጽ የሚያሳየው ለአላህ Subhanahu Wa Ta'ala ሁሉ ጊዜም በተደሰትክበትም ጊዜ በከፋህም ጊዜ ለሱ ታዛዥ መሆን ግድ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሰዎች የሚታዘዙት ደስ በሚላቸው ነገር ነው ዒባዳ ሆኖ ለሰው ልጆች ስሜታቸውን የሚያስደስት ነገር ከሆነ በጣም ነው የሚታዘዘው ፈተናው መቼ ላይ ነው የማይወደው ነገር ላይ ሲመጣ በጣም የሚፈልገውን ነገር ተው ሲባል የማይፈልገውን ነገር ስራ ሲባል ጀነት ነፍስያ በምትጠላቸው ነፍስያ በሚከብዳት ነገር ነው የተከበበው ጀሃነም ደግሞ የተከበበው ነፍስያ በሚደሰትበት ነገር በሚገፋፋበት ነገር ነው ومن يضلل الله فما له من هاد ومن اهتدى لنفسه ومن ضل فإنما يضل عليها እነዚህ የሰው ልጅ ሂዳያውን ራሱ በጉልበቱ ሊያመጣው አይችልም يا الله وما تشاءون إلا أن يشاء الله سبحانه وتعالى لعبادة يمرت أو سو قال هنا لجنة يفتر أو سو قال هنا 1000 نذير بمتقلد عندي شي ما استنقق أبي درسو من ما سرجا بياي አይቀበልም ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala إنا من المجرمين منتقمون እበቀላለሁኝ لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء የፈለከውን አንተ ሂዳያ ልሰጥ ትችላለህ የሚል ማስረጃ የለም እኔ ነኝ ሂዳያ ከሰጠሁ ልሰጥህ የምችለው ነው የአላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ለማግኘት የራስ ጥረት ይፈልጋል አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ በየትኛው ማጋጣሚ በምንም መልኩ ወደኛ ጥረት ያደረገ እኛ እንቀበለውና እናስተናግደዋለን ግን አፈንግጦ እንቢ ብሎ ለራሱ ስሜቱን ተከትሎ የሚሄድ ሰው ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا لمن الفلق مننا فمن تبع هداي فلا يدل ولا يشقى ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا
ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين ሁለቱንም መንገድ አሳይቼዋለሁ መንገድ ላይ ሲወጣ ሁለት ከሁለት አንዱን የመምረጥ ኃላፊነት እሱ ነው ስለዚህ ሰዎች ብዙ ጊዜ እንዲህ ያሉት አያቻዎች ላይ የሚያመጡ ጥያቄያቸው ምንድነው እምቢ ያለን ሂዳያ አላህ አልሻልንም አልፈለገልንም ስለዚህ አልተሳካልንም ይላሉ አንተ ማትሰግደው አላህ እንደማትሰግድ እንደጻፈብህ አውቀህ ነው ሶላት የምትተው አንተ ለምን አልጣርክም ለምን والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا ከጣራችሁ እኮ ነው ይመራለሁ ብሎ ነበር አልጣርክምና ነው ان الرجل لا يعمل بعمل اهل النار የጀሃነም ስራ ሲሰራ ይኖርና فيما يبدو للناس ሰዎች ዛሂሩን ሲያዩት ይሄ ጀሃነም የሚያስገባ ስራ እየሰራ ነው እንዲሉት የሚያደርግ ስራ ሲሰራ ይቆይና ጀነት ለመግባት ስንዝር ሲቀረው فيعمل بعمل اهل النار فيدخلها የጀሃነምን የሚያስገባውን ስራ ይሰራና ጀሃነም ይገባል وإن الرجل لا يعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيعمل بعمل أهل الجنة فيدخلها يزي تقارانيم እንደዚህ ሆኖ ሰው ዛሂሩን ስታየው ለጀሃነም የሚያስገባው ስራ የሚሰራ ይመስላል ተመልሶ ትንሽ ሲቀረው ስንዝር የቀረው እስከሚመስል ድረስ ይሄድና የጀነት ስራ ሰርቶ ይገባል الأعمال بالخواتيم መጨረሻው ነው ወሳኙ መጨረሻውን አላህ ያሳምርልንና ስለዚህ ሂዳያን የመረጠ ለራሱ ነው ومن ضل فإنما يضل عليها ስለዚህ ዳዒዎች አይወቀሱም ነብያቶች አይወቀሱም ሰዎች በመጥመማቸው በመጥፋታቸው በመሳሳታቸው ተጠያቂዎች አይደሉም ካደረሱ በኋላ አይጠየቁ ከነገሩ በኋላ ካስተማሩ በኋላ አይጠየቁ ግን ደባብቀው አልፈው መቼም አይሰሙኝ ብለው ካለፉና ሳያስረዱ ከሄዱ የቂያም ቀን የመጀመሪያ የሚጠየቁት እነሱ ናቸው ይሄ ሁሉ ሰው ሙንከር ሲሰራ ያየኸው ዝም ያልከው ሰው ሙንከር እንደሚሰራ እየሰማ ያላስታወስከው ሰው ይጠይቃል ለምን ይህን ሰራ ሲባል ይቂያም ቀን አረነ ሸህ ገሌ ባሉበት ስሰራ ዝም ብለውኝ ነው የነበሩት አንድ ቀንም ሲከለክሉ አላየሁም ይላል አንዱ እንደዚህ ስንለው እንግዲያውስ ሻችን አለመማር ነው ጥሩ አለ ምክንያቱም ከተማርነ ራሳችን ልንጠየቅ ነው ካልተማርኩ ግን ለምን አላረክም ሲባል አይ አላስተማሩኝም ሸኾች ብዬ አልፋለሁ አለ ያዋጣል ግን ይሄ የት ላይ የሚያስጠይቀው የት አለ ታዲያ ሰውዬ አሁን አዋቂዎች ናቸው የሚጠየቁ እንጂ ያላወቀ አይጠየቅም ምን አገባው አለ ታዲያ መቼ ምን አለ የሚያስጠይቀው ክፍል መማር ነበረበት ሰውየው ዱንያ ሰርቶ ለመኖር ራሱን ለመቻል የማይፈነቅለው ድንጋይ የማይወጣው አቀበት የማይወርደው ቁልቁለት የለውም ስራ አግኝቶ ራሱን አሻሽሎ ሙያውን አጠናክሮ ደሞዝተኛ ሊሆን ቤት ሊሰራ አይደል በልቶ ጠጥቶ ለማደር ታዲያ ዲኑን ለማወቅ ለምን አልጣረም ነው ዱንያ አንተ ዘንድ ከዲን የበለጠ ነበረ ማለት ነው ከጌታ የበለጠ ነበር የምታከብር ዱንያህን ማለት እኮ ነው ብዙ ሰው ቁርአን መቅራት እየቻለ ቁርአን ሳይቀራ ማሻአላህ በደንብ ነው እኮ የሚቀራው የሚያንተለትለው ያለ በሌላ ሰው ከንፈሩን እየመጠጠ እሱ አይቀራም ለምን አትቀራም አንተ ስትለው መች አላህ ሻልኝ እንዴ አልተመቻቸልኝም እንዴ ለምን እሱ ግን እኮ ሌላ ነገር ላይ ጧት ነው የሚወጣው ከህዝቡ በፊት ጧት በረራ አለብህ ቢባል ከሱቢ በፊት ነው የሚሄደው ግን ለሱብሂ መስጂድ አይመጣም አየው ማንና አብልጦ ነው ይሄ ሰውዬ ትንሽ ቆም ብሎ ራሱን መፈተሽ ያስፈልጋል የት ነው ያለው ብሎ
ይሄን ነው የበለጠው ጥያቄው ይሄ ነው ደግሞ الجهل ابو الكفر አለማወቅ ድንቁርና ማህይምነት የክህደት አባቱ ነው ዋናው ምክንያቱም ሰውየው የሚከፍረው ስለማያውቅ ነው አይደል አለማወቅ ምንን ወለደ መክፈርን መክህደትን الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها الله يتوفى يركبال الأنفس نفسوچن يركبال مچه حين موتها يموتچلت ستموت السنو يركبات يا سلام يتنو متدو عند ربها ستموت نفساچن يتهدج بلا تچنق نفس يترم يهدو يتواغا نو الله نبر يسطه قمه وسدبه ማለት هو يحيي ويميت والتي لم تمت ያልሞተችንም ይረከባል ويتوفى الانفس التي ያችን ያልሞተችንም ህይወት ነፍስ ይረከባል መቼ في منامها በምትተኛበት ጊዜ ለጥ ስትል ለተወሰነ ጊዜም ቢሆን ሄዳለች لا اله الا الله ወዴት በየቀኑ የተኛ የሞተ ነው የሚነሳው ሰውየው ማለት ነው فيمسك التي قضى عليها الموت ويرسل الاخرى ሁለቱ ልዩነታቸው የሞተችን በቃ ከዚህ በኋላ አትመለሽም የተባለችን እዚያው ያስቀራል يمسك ይዛታል الله التي قضى عليها الموت ويرسل الاخرى ይችኛይቱ ገና ቀጠሮ ያልደረሰን ይልካታል ሂጂ ደሞ ትንሽ ተፈተኝ እስቲ ተብላ ትመለሳለች ገና ሲነሳ አንዳንዱ إن ربكم الله الذي بلو ينسال الله لا إله إلا هو بلو ينسال إن في خلق السماوات والأرض بلو ينسال አንዳንዱ ሲነሳ የመጀመሪያ የሚያየው ያስቆመበት የሙዚቃውን ያስቆመበት ላይ ነው وآخرين ሊሰርቅ አስቦ የነበረው ነግቶበት እየተበሳጨ ይሆናል ወንጀል ሊሰራ ፈልጎ ተዘጋጅቶ የነበረ በለሊቱ እንቅልፍ ወስዶት ሲነሳ ነግቷል فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى ያችኛይቱን ለመጨረስ እስከ መጨረሻው ሳይሆን የሚለቃት إلى أجل مسمى እስከተወሰነ እስከተገደበ ቀጠሮ ነው مسمى ማለት معين ማለት ነው ምናልባት አሁን ተኝቶ የተነሳ እንቅልፍ ከሰከንድ በኋላ ከደቂቃ በኋላ ተነስቶ ሊሞት እኮ ይሆናል ግን ያቺ የቀረችውን እንትን መጨረስ አለበት የሰው ልጅ አጀሉን ሳይጨርስ ምንም ነገር አይገለውም ምንም ነገር እኮ ነው የመጨረሻ አረመን የጠላቱ ፊት ለፊት መሳሪያ ይዞ ታንክ ይዞ ቢቀጠቅጠው አይሞትም አጀሉ ያልደረሰ ሰው ግን በእኔ አፋጥኝ ገላለው ብሎ የሚፈክር የለም አጀሉ ከደረሰ ግን ማንንም አያስቀረው አንድ ሼክ ትናንትና ወደ አዲስ አበባ ሊመጡ ነው አሉ እንደውም ሊኖሩ አዲስ አበባ ሊኖሩ ልጆቻቸውንና ቤተሰባቸውን ይዘው በመኪና ይመጣሉ ሲመጡ መሃል ላይ ዘለፍለፍ አሉ እዚያው ላይ ሞቱ ያካባቢ ሰው የሚያቀው ሄደዋል ብሎ ነው የሚሄዱበት አካባቢም እየመጡ ነው ብሎ ነው የሚያስበው መሃል ላይ ሞተው ተመልሰው ዛሬ ተቀበሩ ታዲያ እዚያው ቅርብ ናቸው እኮ ደሞ እዚያው ሀገራቸው ላይ ይሩ እንጂ ያልታወቁበት ሀገር መተው ይሄው እሱ እኮ እየነገረን ነው አልሰማ ብለን ነው እንጂ فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى ነው እኔ እኮ ሼክ ድሪስን አውቃለሁ ጓደኛችን ሼክ ድሪስ እዚህ እስላም መቃብሩ የነበሩት ሰሁር በሉ በሰላም የመጀመሪያ ረመዳን ላይ ሱቢ ከመድረሱ በፊት ሞቱ ከዛ የሚገርመው አብዛኛው ሰው ይሄንን አጀልን መቼ እንደሆነ ምን እንደሆነ እንደማያውቅ ሁሉም የሚያረጋግጥ ይመስለኛል ግን ብዙ አይጨነቅም ولا تموتن الا وانتم مسلمون ያሉት እኮ ያ ታላቅ ነብይ ለዚህ ነው
إن في ذلك لآيات لقوم يتفكرون بنقلفنا بموت مكاكل ያሉትን ልዩነቶች አንድነቶች ተመሳሳይነቶች አስተማሪነቱ ተአምሮች አሉበት ብዙ ተአምሮች ብዙ አያሌ ለመመራመር የሚፈልግ لقوم يتفكرون ለሚመራመሩ ሰዎች ግን የሚመራመር ሰው አለ ወይ ነው أم اتخذوا من دون الله شفعاء هل اتخذوا أم مجمّر عليه بتشاون مرجع ساينورو كمتا هل اتخذوا دبالتهم أم اتخذوا هل اتخذوا من دون الله كالله ليلا شفعاء شماغل لي يميهونو يازالنا يزوالنا علاچون قل بل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل بلاتشو على الله لا نبينا ملاتشو أولو كانوا النزيا شمقلونال يمالجونال يالواتشو نقر بيهونم لا يملكون شيئا منهم نقر ما أدرق يما يشيلوا بيهونم شفاعة يرقواتشو علينا ولا يعقلون أمروا إلى الله تشوم بيهون سبحان الله ለምንድነው ጣውታትን የምታመልኩት ሲባሉ አረ በፍጹም አናመልክም ማንዕቡዱሁም አናመልክም ኢላ ሲቀራሉ ግን እናመልካለን ማለት አይደል አናመልክም ኢላ ሊዩቀርቡና ኢለላህ ዙልፋ አላህ ዘንድ ሊያቀርቡን ብለን ነው የምናመልካቸው ያመልካሉ ማለት ነው ግን እንደው ለራሳቸው ያረጋሉ ብለን ሳይሆን የምናመልካቸው ለነሱ ምን ለማመጠው እነሱን ምናርድላቸው ምንሳልባቸው አላህ ዘንድ እንዲያቀራርቡ ብለን ነው የሚሉት አላህ ዘንድ ማቀራረብ የሚቻለው እሱ ሲፈቅድ እንጂ ማንንም አይችልም እኮ قل بل لله الشفاعة جميعا شمقلنا يتبالى ما مالد يتبالى يا الله ብቸኛ ስልጣን ነው قل لهم يا محمد أيتخذون تلك الأصنام شفعاء لهم ولو كانت لا تملك شيئا ولا تعقل ثم يأمر نبيه عليه الصلاة والسلام أن يخبرهم أن الشفاعة لله وحده ما مالد لأن الله بتشانو الله سيفكر نونو أمي قرماتشو الله يشفع عن نقر ብቸኛው ባለ ስልጣን እሱ ብቻ መሆኑን ሲነግረን ሸፋዓ የሚያረጋውንም እኔ ነኝ የምመርጥልህ ሸፋዓ የሚደረግለትንም ሰው እኔ ነኝ የምመርጠው ነው የሚለው ስለዚህ ሸፋዓ የሚያረጉት እነማን ናቸው በዋነኝነት ነብያቶች ናቸው በተለይ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ግን ነብዩም ለፈለጉት ሰው ና ጎቴ ና ክስቴ ልጅ ና ምናምን ብለው አይደለም ሸፋዓ የሚያረጉት شفاعة الكبرى هي تلك شفاعة لهلم حزب ميشمغلوبت ميمالدوبت كذا بالفم السو لفقدلاچو سوچ نو شفاعة የሚሆኑት شهيدوች شفاعة ይሆናሉ መላእክቶች شفاعة ይሆናሉ حفظة القرآن شفاعة ይሆናሉ ግን አላህ ለፈቀደላቸው حافظوች ለእናት ለአባታቸው شفاعة ይሆናሉ አላህ ከፈቀደላቸው ለእናት ለአባቶች فيقول قل لهم يا محمد لله وحده الشفاعة جميعا فلا يملك أحد سواه شيئا منها وهو وحده يأذن بها لمن شاء له سبحانه وتعالى لفقد اللثو لفلقوا سو نمي شفعه نمي لو سلذي شفعهن اللي تبلو أمي لمن سوي لما ريثلا شفعان فقد اللي يمبالو الله سبحانه وتعالى أدرى شفاعة اندتوني تبلو أدرى ميستو سو يلم حتى رسول عليه الصلاة والسلام شفاعة اندتوني أدرى هو يبالو لمن يهوزي نقرأ قل لله الشفاعة جميعا له لا الله نو ملك السماوات والأرض يا مريتنا يا سمايات نقسنا يسبتشانو بمريتن بسماي من ينقسنا يميله هلو يسم لنا የጊዜያዊ ስልጣን ነው መሬት ላይ ያሉ አንዳንድ ሰዎች የሆነ መሬት ይከልሉና የዚህ ሰፈር ንጉስ ነኝ ይላሉ
ከዚያ ሽንት ይዛቸውና ሽንተማጥ ይዛቸውና ሱሪ መታጠቅ ሁሉ ይከለክላቸዋል። አየኸው ንግስናው። ደግሞ እንቅልፍ ይወስዳቸዋል አይደል? ሊሰክሩም ሁሉ ይችላሉ። በተለይ ከጠጡ ካሉ ይሰክራሉ። ስለዚህ ንግስናው ዝም ብሎ ጊዜያዊ ነው። ለዚህ ነው አላህ ስብሓነሁ ወተዓላ ለሁ ሙልኩ ሰማዋት ወልአርድ ثم إليه ترجعون ሁላችሁም ደግሞ ወደሱ ብቻ ኢለይሂ ማለት ثم ترجعون إليه አይደለም ያለው ثم إليه ወደሱ ብቻ ترجعون ትመለሳላችሁ። የመጨረሻው ፋይልህ እሱ ጋር ነው የሚቀርበው። ማንም እዚህ ሊያባብል ይችላል። በተለያየ ሙስና በተለያዩ የተጨማለቀ ሂደት ሊያልፍህ ይችላል። የሰው ቀምተህ መሬት ስትጎረጉር አድረህ ወይም አጥር ስትሰብር አምሽተህ በምንም ልታልፈው ትችላለህ። ሂሳቡ ግን አላህ ዘንድ ነው። እዚህ ምድር ላይ ያሉት ፋይሉን የሚያዩ ሰዎች ወይ እንደ ሌባው ሌባ ናቸው፣ ወይ የሌባ ተቀባዮች ናቸው፣ ወይ ዘመድ ናቸው። በጋብቻ ባምቻ በተለያዩ ምናምን ሊያልፉ ይችላሉ። አማ አርሐሙ الراحمين فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره። مثقال ذرة እኮ አላልፋችሁም ነው የሚለው አላህ። ብናኝ የምታህል ጥፋት እንኳን አላልፋችሁም መረምራችኋለሁኝ። وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة. الله ببتشنينت بميوسابت ጊዜ እኛ ሙተመነሳትን የማያምኑ ሰዎች ልቦና ትሸማቀቃለች ይላሉ። በቃ ሁሉችም ተረሱ ማለት ነው ይላሉ። እነዚህ አማልክቶች እነ ገብርኤል እነ ሚካኤል እነ ምናምን ሲረሱ ምን ሊያረጉን ነው ብለው እኮ ነው። ምን ያረጋሉ? እንዲሁም ሊያረግ እኮ የሚችለው አላህ ነው። አብረ ገብርኤልን ካነሳ ገብርኤል ያዋጣህ ብሎ በጥፊ ቢልህ ቢያጣምምህ ማቃናት እኮ አይችልም ገብርኤል። ምልክቱ አላህ ብቻውን ሲነሳ ብርድ ይላቸዋል። ብዙ ሰዎች አሉ ወላሂ ሐታ ሙስሊሞች መካከል እና ስለ አላህ ብዙ ተናገራችሁ እንዲሁ ስለ እንትና አንዳንድ ጊዜ ተናገሩ እንጂ የሚሉ ሰዎች እኮ አሉ። ስለማን እንናገር? እዚህ ሰፈር እዚህ ሐድራ ላይ ልናወራው የምንችለው ማን አለ? ትንሽ የሆነች ክፍለ ሀገር የሚገዛል እንዴ? የሆነች መንደር የፈጠራል እንዴ ከአላህ ሌላ? አንዲት እንኳን ነገር ፍቃድ የሰጠው ሰው አለ ሊመለክ? وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه كسل لا يالو سور رباچو بلولو بزيام بزيم سنساسا እንዲነው እንዲ አንዱ ገብርኤልን አንዱ ሚካኤልን አንዱ ሸሁን አንዱ መላእክቱን አንዱ ጅኑን አንዱ ጋኔሉን ሲያወራ ያ ሰላም ግርግሩ ነው። ጋቻው ይበዛል። وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون ወዲያው የሚደሰቱ ሰዎች አሉ። ይሄ ዓሊም ምን ይላሉ መሰላችሁ? ثم يبين الله سبحانه أحوال هؤلاء المشركين عندما يذكر وحده الله ብቻ ሲነሳ በጣዖት አምልኮት የነበራቸው ሰዎች ልዩ አምልኮት ያላቸው ሰዎች الله ብቻ ሲነሳ يقول إذا ذكر الله تعالى وحده دون غيره من المعبودات الباطلة انقبضت قلوب المشركين طاغوتات አምላኪዎችን በሙሉ እንደዚህ ስታያቸው ሲጨማደዱ ሲሸማቀቁት ያለ وإذا ذكرت آلهتهم اشتد فرحهم واستبشروا. الله يتوفى الأنفس حين موتها እስከዚህ እስካሁን እስካለበት አያት ያለውን ካየን ብዙ አስተምሮቶች አሏቸው። ከነዚህ አያዎች ጋር የተያያዙ አሐዲሶች አቡ ሁረይራ ረዲየላሁ ተዓላ አንሁ ምን ይላሉ? إذا أوى أحدكم إلى فراشه فليأخذ داخلة إزاره فلينفض بها فراشه وليسمي الله
فإنه لا يعلم ما خلقه بعده على فراشه ማንም መጥቶ ሊተኛ ሲል መሐከል ገላው የሚያገኝበትን የሚደርስበትን ነገር ያራግፈው ምክንያቱም ጥሎ ከሄደ በኋላ እዚያ ውስጥ ምን እንደተፈጠረ የሚያቀው ነገር የለም አያባብ ቅዝቃዜ ያገኘው ብሎ ወይ ሙቀት አገኘው ብሎ ገብቶ ለጥ ብሎ ሊሆን ይችላል እኮ ፍራሽ ውስጥ አራግፈው ዝም ብለህ ዘለጥ ልቃትበል ለሞት ሰበቦች የሚሆኑ መርዞች መጥተው ሊሆን ይችላሉ فإذا أراد أن يضطجع فليضطجع على شقه الأيمن لقدم سيفلق بقين قنو ينقتنيا وليقل بل سبحانك اللهم ربي بك وضعت جنبي وبك أرفعه إن أمسكت نفسي فاغفر لها وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين بل بقين كتنيا بهلا يهن دعاء يقرأ من إلال سبحانك اللهم ربي جيتت رات لأنت يقبا بك وضعت جنبي بانت هايلنو بانت قلبتنو بانت فكارنو قونين يستنياوت بانت قلبت ما هون معنا سوالله انجا انت تنسام كالكي مقرتينو لذي بلو من على قتلو إن أمسكت نفسي فاغفر لها اندزي اندتنياو متاسكرات كهونا مار اللي نفسين ከለቀካት ደግሞ ባሮችን በመጠብቅበት ጠብቅልኝ ብሎ ይተኛ حذيفة بن اليماني رضي الله تعالى عنهما نبي عليه الصلاة والسلام سيتنيو باسمك أموت وأحيا وإذا قام قال الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور انكلفن موت بلوتان رسول عليه الصلاة والسلام سلازي من قالوا سيتنيو بأنت السم اموت الله النس اللهم بك أموت وأحيا سن السلم الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور كجدلن بحالا يا مهيوتاتشنن يملسلن جتا مسكانا يقباو هدو يموتو كلهم ميكسكسو ودسو بچانو يميلون دعاء يقرو نبر أبي قتادة الأنصاري رضي الله تعالى عنه من يلالو كرسول قال عليه الصلاة والسلام قزوي يادرقنا يونو سوچ كما هلاتشين عنده من هلاتشو لو عرست بينا يا رسول الله تنش بيصرفون ترون برالوچ قال أخاف أن تناموا عن الصلاة أرد صلاة درسوال انداتنيو فرچكونو اندتتنيو يالفلكوت انقل في تلاتشوال بيينو والوچو قال بلال أنا أقيدكم من أسجنكاچو انت تنيوني اللهن يالو بلال فاضطجعوا كلاتهم قدم مالو بلالم እንትኑን አንስቷል ኮርቻውን አውርዶ መሬት ላይ ያስቀምጧል ወደሱ ጠጋ እንዳለ እንቅልፍ ይዞት ሄደ فغلبته عيناه فنام تشنف السمتنيا فاستيقظ النبي صلى الله عليه وسلم وقد طلع حاجب الشمس نبي تنسو ፀሐይ ብቅ ብላለች ያብለጨለጨች ሁሉም ተኝቶ فقال يا بلال اينما قلت بلال قالوا تابع يا الكوس እንዴት ነው ጠብቃለሁ አላልኩም ነበር አሏቸው من هذا قال ما ألقيت علي نومة مثلها قط أرى إن زار ينكلف يتعفت انكلف تنجيتشالاكم مالاتشو قال إن الله قبض أرواحكم حين شاء وردها عليكم حين شاء قالوا النبي صلى الله عليه وسلم أو الليلة مري بيهون اندينهم يالفو انديو بيان سايقوت ساتشو بنالو قد توحيد استمارو كل ጊዜ ሳቸው የሆነ አጋጣሚ ካገኙ ተውሂድ አስተምረው ነው የሚያልፉት አየ ሶላት ያለፈበት እንቅልፍ ላይ ተጠቅመው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰውን እንዴት እንዳስተማሩት አላህ ሲፈልግ ሩሃችሁን ወሰደ ሲፈልግ ደግሞ መለሰላችሁ አሉ በቃ ይሄ ነው አለቀ ይሄ ጥፋት በዚህ በተራ እርምጃ ታለፈ ግን አስተምረውበት አያችሁ አላህ ነው አላሁ የተወፈለ አንፉስ ሒነ መውቲሃ والتي لم تمت في منامها يا بلال قالوا بلال قالوا قم فأذن بالناس بالصلاة يقرأ لي يالتنسى ينار الله أذان أرقنا قسك سون ሁሉ አሉት ሲነሳ ሰው ሁሉ ነግቷል ፀሐይ ላይ فتوضأ وضوء አደረጉ فلما ارتفعت الشمس وضوء ያደረጉ ፀሐይዋ ከፋለች وبياضت قام فصلى تنسوا الناس سجدوا أقم الصلاة
لذكري ስታስታውስ ስገድ አይደል ያለው አላህ ረስቶት ሲሰገድኩ መስሎት ጨርሶ ምናምን ወለም ዘለም ሲል ቤቱ ሊገባ ሲል አሱር አልሰገድም በተለይ መርካቶ ነጋዴ እኮ ያ ሰግዳለሁ ይላል ከዚያ በኋላ የጦፈ ገበያ ይመጣል ሂሳቡ ሲቀነስ ሲደመር የለም ከዚያ መሸ እንሂድ ሲተሳፍሮ መኪና እየገባ በሩ አጠገብ ሊደርስ ሲል መግሪብ አዛን ያደርጋል እሱ አሱር አልሰገድም ከባድ ነው وفي رواية عن أبي قتادة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم إن الله قبض أرواحكم حين شاء وردها حين شاء فقضوا حوائجهم وتوضأوا إلى أن طلعت الشمس وبيضت فقام فصلى لذينه إن في ذلك في هذا التوفي للأرواح وإمساكها وإرسالها لعلامات ودلائل بزو تأمر وعبر وعظات النزيه بتأم تلك أستمرت ياللبت يقرآن أنكسنه قل لله الشفاعة جميعا شفاعة على رسول على الله معه من ذا الذي يشفع عنده لا بإذنه له شفاعة ما يرقوا سوتش نيكال فكركوا يرقوا ملامالت ولا يشفعون إلا لمن ارتضى شفاعة مدرق الله تشوم الله سيود الله تشونه وسيفقد الله تشونه لمالت إيه ولا يشفعون على سورة الأنبياء سورة البقرة ولا أواتشو وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى زي دمو هلتنم يني فكار كاللبت هاي هونم يا لبت أنكسنو النزي هلتو ويم النزي أنكسوش أن المتوفي هو الله فقط الله يتوفى الأنفس سيل هوتنم يوسدو الله بتشا مهنون يا ملكتان الذي خلق الموت والحياة ربي الذي يحيي ويميت كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم إيه النزي آيات بهلم بتلاقي مياسايوت قد أيوة الله مهونون مياسايوت بل لا بتاقن قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم يتوفاكم إيش ملك الموت الذي وكل بكم بأن أنت يتوكلوا على في النت يتستوا يتمدبوا نم يوسداتشو حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا ملائكة ناتشو اليوم الله بتشا عنده ملائكة ملك الموت بتشا ويم دقمو رسلنا ليلوش ملك تنيوش يميل الله النزي سوستو قرآناوي ملك توشن انديت ما اسماماتي تشالال تبلو كتتأيقا يمجمرا والله يتوفى الأنفس خالق السوس لونه مالته السنة وتزازن الميسات أو السنة من نشاو مالته قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم يمي لو دقمو وأنه كل نوع من أنواع الأعمال إلى ملك من الملائكة يتوفاكم ملك الموت مالت ييندن داتشن ملائكة ملك الموت بالال بعالم لاي باندك إذا عندي شي سو بيموت عندي شي ملائكة تمدوال مالتنا ونجي ملك الموت ميبالو عنده يعني هلو يوسدال مالت أيدلم ويم رئيسه سلهنا نوسو وتحته أتباع وأعوان فأضيف التوفي في هذه الآية إلى الله تعالى بالإضافة الحقيقية وفي الآية الثانية إلى ملك الموت لأنه هو الرئيس في هذا العمل وإلى سائر الملائكة لأنهم هم الأتباع لملك الموت تزازم يسطوا السنون يلوتشم تفسير ويتسطوتا ሁለተኛው الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها ሁለቱን ሞትንም እንቅልፍንም ሞት ብሎ ጠራቸው አላህ በምን ይገናኛሉ ምን የሞተ ሰውም ራሱ የሚያደርገውንም ሌላ ሰው የሚያረግበትንም አያውቅም ካልነቃ በስተቀር الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها روح متبال كمخلوق لله سبحانه وتعالى نون يسداتال يوسداتال متبال مخلوق مهونان يسير أن الروح مخلوقة ودل لذلك أنها تصف بالوفاء والقبض والإمساك والإرسال الله يتوفى الأنفس يدل على أن النائم قد خرجت الروح من جسده ألا ترى أنه يتنفس ويرى الرؤيا وذلك لا يكون إلا ما قيام الروح أي
الله سبحانه وتعالى عند موت بلو يطروا روحه وطال مال السايون يزياني حال نو ሊወሰድበት የሚችለውን እርምጃ ካለማወቁ የሚሰራውን ነገር ካለማወቁ የተነሳ የዚያን ያህል ነው ድክመቱ ማለት ነው የሰው ልጅ ይሄን ያህል ነው በነገራችን ላይ ሞት አስፈቅዶ አታሎ እንደማይወስድ ሁሉ እንቅልፍም ሲያሸንፍ እንደዚያ ነው የሚያደርገው መኪና የነዳ እንቅልፍም የተኛ ሰው ታውቃላችሁ ለዚህ ብሎ መኪናው ሲነዳው እሱ ገደል ሲገባ ከወደቀ በኋላ የሚነቃ ደረጃ በኋላ ከወጣ በኋላ የሚያስታውስ وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار يتوفاكم ميقلاتشو لليت ميقلاتشو هذا فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إثبات وصف الله تعالى الله يزال الله يلك علم أمسك يمسك أمسك الله يرسل أرسل ملكك مياز الله يزال يلك علم سوتش اندهات بلو يلونا السوء يزال له لنا فيمسكوا ما نو فيمسك الله فاعل الله التي ياتشن الله يزال الله يمسك يبالال الله راسون بجلصበት ባህሪ መግለጽ ግዴታ ነው ሱና ሙስተሐብ እንኳን አይደለም እና አንዳንዶቹ ሰው ጋር ስለሚመሳሰል ነው እኮ ይላሉ ለምን ታመሳሰላለህ አላህ ይመሳሰላል ብለህ አይም ትላለህ الله አየ ሰውም ያያል አላህም ያያል ስትል ሰው ጋራ ይመሳሰልብኛል ብለህ አያይም ልትለው ነው ያያል ግን ማየቱ እንደኔ አይደለም ነው የምትለው ይይዛል አላህ መያዙ እንደኔ አይደለም ያገሬ ሰው እንኳን ሲናገር አላህ ሲቆጣ ብትራ አይቆርጥም ይላል فيمسك التي قضى عليها الموت قل لله الشفاعة سؤال أنه كيف قال ذلك مع أن للأنبياء والعلماء والشهداء والأطفال شفاعة زي من النساء دي نبياته شفاعة يهونالو علماء شفاعة يهونالو عبيدوቹ شفاعة يهونالو ህፃናት شفاعة يهونالو شهيدوቹ شفاعة يهونالو ለምንድነው ለኔ ብቻ ነው ያለው አላህ ልትል ትችላለህ من ذا الذي يشفع عنده الا باذنه ስፈቅድለት ነው አላ ሁሉንም ولا يشفعون الا لمن ارتضى لفقدلاچو سوچ انجي شفاعه يهونم قل لله الشفاعه لا احد يشفع الا باذن الله ووجهه انه اذا كانت الشفاعه خاصه بالله فانها لا تكون الا منه واليه كسو كراسو يمملس ነው ثم اليه ترجعون ወደሱነ የምትመለሱት ማለት እዚህ ዱንያ ላይ አንድ ጊዜ ማምለጥ ስለሚቻል የተለያዩ በቃ መሬት የሚያናጉ ጥፋት ያጠፉና ሰዎች በተለያየ ዘዴ አልፈው ሰው ፊት ጋቢያቸውን ተኮናንበው ምንም ነገር እንዳልሰሩ አይናቸውን ተኩለው ብቅ ይላሉ ይሄንን ምችል ከሆነ ታዲያ እዚህ ማምለክ ከቻልኩ እዚያ ሲያቅተኛል እንዴ እንዳትሉ ማምለጥ አይቻልም أسأل الله ربي بأسمائه الحسنى وصفاته العلى أن يجعلني وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه إنه نعم المولى ونعم سبسكرايب بمرق بيتساب يهرو